سنین آتیوا لعنت، آرواد. بیر سری اولمادی منی آدام کیمی یوخودان اویالداسان؟ دور آیاغا کیشی ده، ناهار اولدو. کیشی، دور آیاغا. دور آیاغا، گؤر اوغلون نه بؤیویوبدو. ماشاالله، رشدی چوخ یاخشیدیر. مگر دئمیردین واجب ایشین واردی؟ دور دا، دئدی. دور گئت ایشلرووه یئتیش. کیشی، اوشاق دده ایسته‌ییر. دور بیر آز اونا نصیحت وئر. او قدر منه هیس وئریب، جیگرلریم گلیر آغزیما. ای وای، گؤر بو دلی هارا تیکدیم وسایلیمه. دامن، قیش، هر زاد دیشیردی بیلدیم. اولسون، سونرا قیررام. بؤیویوب. هله من مگر نئچه ایلدیر یاتمیشام یوخودا؟ ماشاالله، بتر بؤیویوب. اسماعیل، باباخانا بیر دنه حوله گتیر. سنین زیووا لعنت. پوه! هله سنه سلام وئرمک اؤیرتمه‌ییبلر؟ یوخ. ایندی من سنه سلام وئرمک اؤیره‌ده‌رم. سلام وئر. سلام، سلام، سلام. بسدیر. بیر سری سلام وئررلر، قوتولار گئدر. چشم، باباخان. او نمنه‌دیر تیکیسن؟ هئچ، سولمازلا گئتمیشدیم چؤله. بیر دنه یولدا قاباغیمیزا آیی چیخدی. اؤلدوردوم، هئچ، بیر دنه دریسیندن سنه ایسته‌ییرم پالتو تیکم. آز اؤزووو شیرینلت، دوشاب. دور آیاغا، گئت ائشیگه، منیم اوشاقلا بیر مردانه سؤزوم وار. و بلقیس نمنه؟ ائله بلقیس اؤزو بیر دنه کیشی تامامدیر، جاناواردیر، جاناوار. آیی‌بوغاندیر. گؤرورسن، آیی‌بوغان بؤیویünün قیزیدیر. دور آیاغا، دور یالله، گئت آغلاما. ائله. بالا، ایسته‌ییرم سنه دؤرد کلمه مردانه سؤز دئیم. اولجه منیم قولوشلاریمی سیندیر، سونرا. وای دده، وای. یاواش سیندیر، بالا. اوزان، حاضرسان؟